ناظرين خبر آهي اليڪشن ورڪ جي حوالي سان تنگواني پي ايس 6 پي پي جي نامزد اميدوار سردار مير محبوب علي خان بجاڻي جي موڀي فرزند سردار زاده مير زرياب علي خان بجاراڻي ۽ ڪشمور شڪارپور تڪ اين اي 192 پي پي جي نامزد اميدوار مير صاحب مير شبير علي خان بجاڻي جي فرزند مير شاهنواز خان بجراڻي 8 فيبروري جنرل اليڪشن جي ورڪ جي حوالي سان قافلي جي صورت ۾ ڪرمپور جي ڳوٺ مخدوم علي محمد خان بجراڻي پهتا. مخدوم علي محمد خان بجراڻي، بجاڻي برادري جي چڱي مڙس استاد محمد معروف بجراڻي ۽ ٻين قافلي مٿان گلن جي ورکا ڪري شانائتو استقبال ڪيو. ڪرمپور بجاڻي جي معززين اليڪشن ورڪ ڪانر گڏجاڻي کي مخاطب ٿيندي چيو ته ايندڙ جنرل اليڪشن ۾ تير تي ٺپو هڻي سردار مير محبوب علي خان بجاراڻي ۽ مير صاحب مير شبير علي خان بجاڻي کي ڪامياب ڪندا. بجاڻي برادري جي معززين ۽ برادري جي ماڻهن يقين ڏياريو ته ووٽ سميت ڪرمپور بجاڻي جي هر حڪم جي آجيان ڪنداسين. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جٽين ويب نيوز ڪرمپور.